السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی: یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمانی اللہ سبحانہ و تعالی، اے ایمانداراں، بزاں ہما مردماں کہ ایمان آرتا اللہ سرا و نبی صلی اللہ علیہ وسلم سرا و قرآن سرا، اللہ مخاطبہ کنگے شمارا مؤمناں، مسلماناں، اے ایمانداراں۔ گوشتہ، ما شمئے سرا روچگی فرض کتا، ہنچو کہ پیسریگیں امتانی سرا فرض کتا، تاکہ شما پہریزگار ببے۔ گڑا روچگی فرض حکمت و سبب و مقصد ہمشیں تاکہ شما پہریزگار ببے۔ روچگی حقیقتاً یک، اگاں ما گوشت بکنیں، یک اسکولے، یک مدرسہ ای، مردماں سکارینیت، مردم چی ڈولا پہریزگار ببی۔ پہریزگار، تقواداری چیے؟ اللہ سبحانہ و تعالی فرمائنی: لعلکم تتقون، تاکہ شما تقوادار ببے۔ تقوادار پہریزگاری ہیں۔ تقوی معنی چی ہیں؟ تقوی معنی ہما ہیں، آ چیز کہ واجباں شما سرا، فرضاں، آیاں ادا بکنے و آ چیز کہ گناہاں، آیاں چی وتارا بپہریزے۔ تقواداری ہمشیا گوشنتے۔ واجباں مردم بکن و گناہیں چیزاں وتارا بپہریزی، اشاں پہریزگار گوشنتے۔ گڑا اللہ سبحانہ و تعالی روچگی مئے سرا فرض کتا تاکہ ما بسکیں چہ اے روچگیا، و روچگی مارا ہمے چیزا بسکارینی کہ ما تقوادار ببیں، ما پہریزگار ببیں۔ روچگی حالتا مردم روچگیں، تو بزاں آ چیز کہ تئی سرا فرض ایں، تو آ فرضا ادا کنگائے۔ و روچگی حالتا مردم ورگ نہ وارتیں، مردم ہرچی کہ آپے چشیں چیزے آئیا نہ وا، جنیناں گوں وتی ہمبستری نہ کنتیں، چیا اے چیز گناہاں روچگی حالتا۔ گڑا تو فرضاں ادا کنگائے و گناہاں چی وتارا داشتا تو، تو گوشے اے گناہاں، جائز نہ روچگی حالتا، من اے چیزاں نہ کناں۔ گڑا روچگی ہمے چیزا ترا سکارینی۔ اللہ سبحانہ و تعالی ہمے واسطہ روچگی مئے سرا فرض کتا۔ روچگی معنی ایوکا شدیگی و تنیگی و تکلیفی نہیں، ان روچگی مارا سکارینی کہ ما پہریزگار ببیں۔ ہنچو کہ ما رمضان ءَ پہریزگاریں، اے دگہ وقتاں بھی باید ما ہمے ڈولا پہریزگار ببیں، آ کہ واجباں ما آیاں ادا بکنیں، آ کہ گناہاں ما وتارا بپہریزیں آ چیزا۔